ہک یہودی ہے، پتر کوں آہدے، بیٹا خیال کریں، محمد دے سامݨے نہ جاویں۔ ابا کیوں؟ اوں آکھے، جیڑھا اوکوں ݙیکھے، اوندا کلمہ پڑھ ݙے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ٻال آجڑی ہا ٻکروال ہا۔ سبحان اللہ۔ ایویں تلہڑ مونڈھے تے رکھی ویندے۔ سبحان اللہ۔ ٻکریاں چھکی ویندے۔ سبحان اللہ۔ آہدے، ݙیکھاں تاں سہی او کون محبوب جیندا یکے کراڑ گلہ کرے۔ اپݨا حضور دا گلہ کون کریندن؟ کراڑ۔ ٻولو۔ چپ کر کے تہاݙے سکے تھیندن۔ کراڑ گلہ کریندن۔ گھدی ویندے ٻکریاں، ونڄ تے ڈھکا ݙتن سی۔ سارا ݙینہہ ایویں ٻکریاں کوں گھدی ویندے، ٻکریاں رک ڳئن۔ تلہڑاں مریندے، ڄلدیاں کیوں نہیں پئے؟ زبان حال نال آہدن، آجڑی آ، چھری پھیر ݙے گردن تے، اساں دید ݙیساں، پر ہیں محمد دے چہرے توں دید نہ ݙیساں۔ سبحان اللہ، سبحان اللہ، ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ سبحان اللہ۔ آجڑی آہدے، ݙیکھاں تاں سہی اندر کون ہے۔ جوان آیا، دید پئی اے مصطفیٰ دے چہرے تے، رووݨ کھڑ ڳیا۔ آہدے ماہیا، لوگ غلط آہدن جو توں جادوگر ہئیں، پر تمہارے حسن کا کونین میں جواب نہیں۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ ماشاءاللہ۔ وݙی وجاہت۔ کیا بات ہے، کیا بات ہے۔ سارا ݙینہہ مصطفیٰ دی دربار وچ ٻیٹھا رہ ڳئے۔ آکھو کیݙا خوش نصیب ہے جیڑھا محمد دی محفل وچ ٻہوے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سارا ݙینہہ ٻیٹھا رہ ڳیا ہے۔ شام تھئی ہے، ٻکریاں گھن ڳیا ہے گھر۔ ابا ݙوہاں دی خاطر ہے، ٻکرے کنے کھیر کائنی۔ پتر کیݙے کیتے نی ٻکریاں؟ ڈھکائے نی، ٻدھائے نی؟ کھیر کائنی۔ بابا میکوں کیا خبر؟ ٻئی ݙیہاڑ وی ایویں، تریجھی ݙیہاڑ وی ایویں، یہودی قسم چاتی ہے، بیٹا، میں قسم پیا چیناں، جے کل ٻکریاں بکھیاں آیاں، کھیر نہ ہویا، تلوار میݙی ہوسی تے گردن تیݙی ہوسی۔ حق اللہ۔ عاشق رسول۔ سبحان اللہ۔ ٻکریاں ڈھکئی پئے واڑی اچ، رات the time ہے، روندا پئے۔ سبحان اللہ۔ روندا تے کرلاندا پیا ہے۔ ادھی رات the time ہے، ماء آ جڳیندی ہے، روندا پیا ہے، ایں نہ جو مولا کل مر ویساں۔ تے نہ وینا، ربا جلدی رات مکا، ݙینہہ تھیوے، ٻکریاں بکھیاں ولا آواں، جند ماہی دے لیکھے لاواں۔ واہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ادھی رات the time ہے، ماء آئی ہے، آہدے بیٹا کیوں روندئیں؟ کتھے نبی سئیں دا کلمہ تاں نہیں پڑھایا؟ سبحان اللہ۔ واقعی اماں جو ٻولی حق ہے۔ آہدے بیٹا اے غلطی نہ کریا، تیݙا ابا تیکوں مار گھتیسی۔ آہدے اماں غلطی نہیں، تیکوں وی دعوت ݙینداں، توں وی محمد دی بݨ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اماں ول ول رکیندی ہے، بیٹا خیال کریں، کل ٻکریاں دے جاویں، نبی دے دیدار توں نہ جاویں، متاں ابا مار ݙیوی۔ آہدے اماں تیکوں ایویں لائق لائی، میکوں یار دے راہ کنوں روکے نہ۔ واہ، سبحان اللہ، سبحان اللہ۔ وے پتر مر ویسیں۔ آہدے اماں تیکوں موت نظردی ہے، میکوں ہیں راہ تے حیات نظردی۔ واہ، سبحان اللہ، سبحان اللہ۔ وے پتر خیال کر، خیال کر، میں تیݙی ماء۔ عاشق کیا آہدے اماں غلط ہے ہکے عربی دے نال۔ واہ، سبحان اللہ۔ ہک کر ٻیٹھے ہوں سبھو در چھݙ مل، ہک در ٻیٹھے ہوں ہکے عربی دے نال۔ وے سئیں دی خاطر جڳ دا وجود پیا۔ پڑھیا، اوئے ساکوں عربی ملیا، اساں حمد پڑھیا، گھن ساری خدائی دا ور ٻیٹھے ہوں ہکے عربی دے نال۔ سبحان اللہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ابا خیال کر، میں تیݙی ماں ہاں۔ آہدے اماں غلط ہے۔ ماں رکیندی کھڑی ہے۔ عاشق ساری رات روندا پئے، تڑپدا پئے۔ سویر جو تھئی، ٻکریاں گھدی ویندے۔ سبحان اللہ۔ میں تے ٹھکا ݙتے نی۔ سارا ݙینہہ مصطفیٰ دے درس دیدار دے مزے لٹے۔ شام تھئی ہے، اٹھݨ پیا ہے، رو تے ونڄݨ پیا ہے۔ آہدے محبوب آقا، ہݨ قیامت میلے تھیسن۔ توجہ ہے؟ میرے خیال ہے توں تاں تھک ڳئے، میں بس چا کراں۔ قیامت میلے تھیسن۔ فرمانے کیوں؟ آہدے محبوب، ابا قسم چا ݙیوے کہ اڄ ٻکریاں بکھیاں، تلوار میݙی ہوسی تے گردن تیݙی۔ میݙے نبی فرمائے، ڄل، میکوں گھن ڄل، میں تیݙے بابے کوں تیݙی سفارش کراں۔ آہدے مدنی کریم آ، جند ݙیوݨ سوکھا یہودی دے ویڑھے تے محبوب کوں ݙیوݨ اوکھا۔ فرمایا، اے ڳالھ ہے، میکوں گھن ڄل، جتھاں تیݙا بکھا اڄڑ ہے، میں محمد رڄا ݙیواں۔ توجہ ہے؟ تاجدار مدینہ آپ ٹردے ویندن، نال غلام ہن، واڑی دے بوہے تے کھڑ ڳن، اندر ڳولیندا ودے۔ فرمایا، یار دیر لا ݙتی سئیں، پوری کالی ٻکری ودا ڳولینداں۔ چلو کجھ ٻکری دا کمال ہوسی، کجھ میݙے محبوب دا ہتھ بے مثال ہوسی۔ فرمایا، اڄ اوکوں نہ ڳول، اڄ محمد دے ہتھ تے اوہا ݙے جیڑھی ازل دی بیمار ہو۔ کیا بات ہے، کیا بات ہے۔ کوٹ مٹھݨ دا شہنشاہ دے ہتھ محمدی لڳن۔ پیاں نہراں وڳن، فوجاں پی نہ سڳن۔ کمال ہے۔ میݙے محبوب دا ہتھ لڳے، جیڑھی ٻکری تے ہتھ پھر ڳئے، آکھو ککھیں وچ گھاہ نی ماندا، تھݨیں وچ کھیر نی ماندا۔ واہ، کمال ہے، کمال ہے۔ او تاں عربی وچ ٻولیندا ہا، پر مرشد فرید ہوندا ترجمہ ایں کریندا ہا جو نند نہ ماون کھیر، مولا ٻار وسایا۔ کمال ہے۔ توجہ ہے؟ ہݨ حضور دا عاشق ٻکریاں گھدی ویندے، خوش تھیا ویندے، تلہڑ مونڈھے تے رکھی ویندے، نعتاں تے قصیدے ویندا پڑھدے۔ ٻال آئے کھڑن، او ٻالا، توں تاں روندا ونڄیں ہا، قصیدے ویندا پڑھدیں۔ تیݙا بابا تیݙی موت دے کانڈھے پھروئی کھڑے۔ آہدے یارا رووے اوہو جیندا کوئی نہ ہووے، جیندے وارث کول ہوون کیوں رووے؟ آہدن وے ٻالا، تیݙا وارث کون ہے؟ نبی دا غلام۔ آہدے میں لڄپالاں تے لڑ لڳی آں، میݙے توں غم پرے رہندے، میݙی آساں امیداں دے سدا ٻوٹے ہرے رہندے۔ کیا بات ہے۔ ݙٹھے نے وے ٻالا، کہیں فنکاری کیتی ہے؟ آہدے میں فنکار نہیں، میں حبدار۔ ٻالا، ککھیں اچ گھاہ نہیں ماندا، تھݨیں اچ کھیر نہیں ماندا، کوئی فنکاری تاں کیتی ہے؟ نبی دا غلام آہدے نہ میں فنکار ہاں کوئی، نہ مینوں فن اتے ناز اے، کرم تھی پئے محمد دا، میݙے ویری ٻکریاں گھر گھن ڳئے۔ زندہ باد۔ ابا ݙوہݨ دی خاطر ہے، پتر ٻکریں دا حال ݙے۔ آہدے بابا جے ٻکریاں ݙوہیسیں تاں مل پیسیں۔ ہائے، پتر ݙاڈھے رڄائے نی۔ آہدے بابا اڄ ݙوہݨ آلے تھاں بدلاوا۔ اوئے پتر ݙاڈھے رڄائے نی۔ آہدے بابا ݙوہیسیں تاں مل پیسیں۔ سبحان اللہ۔ برتن بھریج ڳئے۔ سبحان اللہ۔ ٻکری ہک آئی۔ ٻیا برتن بھریج ڳئے، ٻکری نہیں مکی۔ ٻیا بھریج ڳیا ہے۔ عاشق ݙیہدا کھڑے، آہدے بابا تیݙے کول ٻکری دا ݙدھ نہیں مکݨا۔ اڄ پورے محلے وچ اعلان کر ݙے، جیکوں ٻکری دے ݙدھ دی لوڑ ہووے، ساݙے ٻکریں دا ݙدھ ݙو ونڄے۔ کیا بات ہے، کیا بات۔ آکھے ابا آپ اعلان کر توں۔ سبحان اللہ۔ آکھو اعلان ودا کریندے، آہدے اٹھو، اٹھو وے یہودیو، لنگر وݙے انعام دا، مدنی دے فیض تمام دا، بخرائے خاص و عام دا، منکر نہ آوے گیاہ گراں۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ کیا بات ہے، کیا بات ہے۔ ایمان والو۔ حق اللہ۔ سرکار حق اللہ۔ دا عاشق ݙیہدا کھڑے منظر۔ ہاں ہاں۔ جوان ٻکریں دا ݙدھ ݙوہیندا ٻیٹھے۔ ہاں ہاں۔ ݙدھ چا تے اندر ڳئے۔ ہاں ہاں۔ منگر بھر تے منہ لیندا ڳئے، ݙدھ اندر ویندا ڳئے، کفر مݙیاں چیندا ڳئے، عشق مدنی دا ڳئے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ سبحان اللہ۔ کیا بات ہے۔ سبحان اللہ۔ 300 کافر کوں کلمہ پڑھا تے گھدی ویندے۔ میݙے نبی فرمائے، صدیق جی آقا، فرمائے، ڄلو یار ہوندا رستے چ استقبال کروں، جیڑھا سارے کوں کلمہ پڑھا تے گھدی۔